جیڑھی دھیمے دھیمے ٹرݨا ہا، او ریت دی رتھ نہیں جوڑ سڳے۔ جیڑھی دھیمے دھیمے ٹرݨا ہا، او ریت دی رتھ نہیں جوڑ سڳے۔ کھٹ پیا ہے پیار پڑوپے وچ، کوئی پاݨ یا پتھ نہیں جوڑ سڳے۔ کیا زندگی لال کنوار تھیندی، نک پوپا نتھ نہیں جوڑ سڳے۔ ہتھ ارشد قلم کرا چھوڑین، اوندے سامݨے ہتھ نہیں جوڑ سڳے۔ جیڑھی دھیمے دھیمے ٹرݨا ہا، او ریت دی رتھ نہیں جوڑ سڳے۔ کھٹ پیا ہے پیار پڑوپیں وچ، کوئی پاݨ یا پتھ نہیں جوڑ سڳے۔ کیا زندگی لال کنوار تھیندی، نک پوپا نتھ نہیں جوڑ سڳے۔ ہتھ ارشد قلم کرا چھوڑین، اوندے سامݨے ہتھ نہیں جوڑ سڳے۔ کیا بند ݙیکھسو، ڈھیر محبتاں، توجہ نال سݨدے پیو۔ جو کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ کھوہ اڄڑیا ݙیکھ تے یاد امدے، ایندی بھل بھل دور سݨیندی ہئی۔ ایندا کھاݙا ایجھا تاݙا ہا، جتھ من دی میل دھویندی ہئی۔ تے ایندی ٹھاکݨ دے سر سݨ سݨ کے فجریں دی بانگ ݙیویندی ہئی۔ اڄ ارشد آپ او پیاسا ہے، جتھوں وستی پاݨی پیندی ہے۔ تے ساݙے جھوکیں ݙر دی ݙیݨ لتھی، بن کوک نہ کئو کڑوا سݨسیں، نہ سݨسیں گھو گھو ڳیریں دی، نہ چیڑیاں دے چلکا سݨسیں۔ ہݨ سݨسیں ݙپ ݙپ ݙسکیں دی، یا ہنجواں دے ٹپکا سݨسیں۔ ساݙے حال نی ارشد دھاڑی ہن، تیکوں کیا سݨواؤں، توں کیا سݨسیں۔ واہ واہ۔ تے او کھیݙاں یاد ہن اکھیاں تے، ٻدھ پٹیاں کالیاں کھیݙی ہم۔ کوئی اکھیاں نوٹ ٻلھا ڳیا ہا، ہم کھوٹ اچ بھالیاں کھیݙی ہم۔ او کھیݙاں یاد ہن اکھیاں تے، ٻدھ پٹیاں کالیاں کھیݙی ہم۔ کوئی اکھیاں نوٹ ٻلھا ڳیا ہا، ہم کھوٹ اچ بھالیاں کھیݙی ہم۔ اوں ݙو کانے ہن چیر ݙتے، چا چار چرالیاں کھیݙی ہم۔ ودی ارشد اڄ تئیں بھوندی ہاں، کݙی لال بھنوالیاں کھیݙی۔ ٻہوں محبتاں سئیں۔ او کھیݙاں یاد ہن اکھیاں تے، ٻدھ پٹیاں کالیاں کھیݙی ہم۔ کوئی اکھیاں نوٹ ٻلھا ڳیا ہا، ہم کھوٹ اچ بھالیاں کھیݙی ہم۔ اوں ݙو کانے ہن چیر ݙتے، چا چار چرالیاں کھیݙی ہم۔ ودی ارشد اڄ تئیں بھوندی ہاں، کݙی لال بھنوالیاں کھیݙی ہم۔ سلسلہ فرما ݙیو، اجرکاں نیلیاں بݨیساں۔ میں حاضر بھائی، ہک ادھا بند پڑھ تے ولا۔ محبت۔ سئیں پاندھی خان سئیں دا، سئیں نصیر صاحب ساݙے ٻہوں خوبصورت شاعر ہن نصیر صاحب۔ اللہ سئیں انہیں دی زندگی دراز کرے اور او ایویں محفلیں میلے ٹھیلے تے آمدے رہن۔ انہیں واسطے ہک دفعہ تاڑی مارو چا۔ چکریندیں شام فجر چرخا۔ واہ۔ اچھا، میں ہک عرض کریندا پیاں، میں جیڑھا اپݨے طور تے پاندھی خان صاحب اے کم کیتے، شعوری طور تے کوشش کیتی ہے بھئی جیویں خواجہ صاحب ڳالھ عشق دی کریندے کھڑے ہن تے نال اپݨی روہی دے اے سارے منظر پینٹ کریندے ودے ہن۔ جیویں ٹائٹینک فلم بݨی ہے، اوندے وچ ہک لو سٹوری چلا ݙتی ہے خام۔ اصل وچ او ٹائٹینک کوں تباہ تھیوݨا ݙکھاوݨ چاہندے پن۔ اچھا، میں وی ایویں محبتیں دیاں ڳالھیں دے وچ نا، ایویں اپݨے کلچر دیاں ڳالھیں کوں، ݙوہڑے کوں ہیں طریقے نال محفوظ کرݨ چاہندا پیاں جو ݙوہڑے دے وچ چیزاں ساݙیاں محفوظ تھی ونڄن، ݙوہڑا ڈھیر تک یاد رہ ویندے لوگاں کوں۔ جو چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں ساݙے نین پویج ڳئے چرخے وچ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں ساݙے نین پویج ڳئے چرخے وچ، ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے۔ ساݙی سیندھ سجائے، انتظار سر چٹے تھی ڳئے۔ ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے، ساݙے وال ولیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں، جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ زندہ باد، حیاتی ہووے، حیاتی ہووے۔ چکریندیں شام فجر چرخا، ساݙے سر چکریج ڳئے چرخے وچ۔ تک تک تے تانگھ دے ترکلے کوں، ساݙے نین پویج ڳئے چرخے وچ۔ ساݙی سیندھ سجائے رنگ پوݨیاں دے، ساݙے وال ولیج ڳئے چرخے وچ۔ ہوں ویلھے ارشد آن کھڑیں، جݙاں خواب کتیج ڳئے چرخے وچ۔ تے تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ ڳیڑے۔ تیں پاݨی بھرݨ جو آوݨا ہا، اساں کئی ݙینہہ رات دے کھوہ ڳیڑین۔ تیݙے ہک پل دے ہک سکھ سانگے ودے سو صدمات دے کھوہ ڳیڑین۔ تیݙی راہ دے پھل کملامن نا، ساݙی اکھ برسات دے کھوہ ڳیڑین۔ ہک ارشد تیݙی ذات کیتے اساں کل کائنات دے کھوہ ڳیڑین۔ پر سال جݙاں رل پار ڄلوں، تیکوں یاد ہوسے او ڳالھ کتھاں۔ پر سال جݙاں رل پار ڄلوں، تیکوں یاد ہوسے او ڳالھ کتھاں۔ کتھ سجھ دا ݙیوا وسم ونڄے، ہاسے ویڑھی شام دی شال کتھاں۔ ہائے ہائے ہائے۔ اوہو موسم ہے، اوہے رستے ہن، پر توں ہئیں اڄ میں نال کتھاں۔ میݙے پیر پکڑ دڳ پچھدے ہن، ہئی ارشد اڄ بھائیوال کتھاں۔ حالات بدلدے ݙیکھ کرئیں۔ ساݙا ٻہوں سوہݨا شاعر ڈاکٹر اجمل اظہر سئیں، انہاں دا فرمان میں بند پڑھدا پیاں، پراݨا ہے۔ جو حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا بھتریجا سئیں، محبتاں اڄ سݨے سے، چس آئی۔ اونویں تاں میں انہیں کوں پہلے سݨیم کئی دفعہ، مگر اڄ اتھاں ہک خواجہ فرید دا رنگ جیڑھا محبت دا چھایا کھڑا نا، اوندے چس کر ݙتی نے۔ ٻہوں مہربانی سئیں شوکت سئیں۔ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں اے ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نوھی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں، تیکوں کیا تھی ڳئے؟ کہیں تبدیلی دے اتے ہک ٻیا بند، جو اوندا ساتھ ہا سچ، یا سچ وانگے کوئی کوڑ کتاب اچ ٹکریا ہا۔ اوندا ساتھ ہا سچ، یا سچ وانگے کوئی کوڑ کتاب اچ ٹکریا ہا۔ اساں رب توں ہاسے پیار منگیا، او آن جواب اچ ٹکریا ہا۔ تے جیڑھا ہار پوا ڳئے خاریں دے، کہیں لال گلاب اچ ٹکریا ہا۔ جیویں نکھڑ تے ارشد انج تھیا ڳئے، ایویں لڳدے خواب اچ ٹکریا ہا۔